السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الدين عند الله الإسلام، وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم، ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگاں، اے اللہ ءِ کلام پہ کلیں بنی نوع انسانا اللہ ءِ ایر گہتگیں نجات ءِ ساد و چیلگ و بغیر اللہ ءِ کلام ءِ راہ و رہبنداں چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءَ و رند دگہ نجات ءِ راہ نیست۔ اسلام چہ اول روچ ءَ بنی آدم ءِ اللہ ءِ طرف ءَ راہ و رہبند و اسلام معنا وتا اللہ ءَ سپرد کنگ، وتا وتی پروردگار ءِ تحویل ءَ دئیگ و ہمے یکیں راہ و رہبند بوتا اللہ ءِ تمام رسول و پیغمبرانی و ہر یک رسول و پیغمبرے وتی دور و زمانگ ءَ اسلام و آئی اصول و دود و دابانی رہشون و رہبلد بوتا۔ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بعثت و تشریف آوری ءَ گڑا اے سلسلہ پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نام و توار و آئی راہ و رہبندان انت کہ اللہ رب العزت ءَ بغیر اشی دگہ چیزے قبول نہ انت۔ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ ءِ دربار ءَ ہما راہ و رہبند کہ قبول انت، اللہ ءَ را قبول انت، اللہ آرا زوریت، آ اسلام انت۔ چو ما شما اے ہبر ءَ سرپد ببیں کہ ملکی ءِ تہا کہ ما نشتگیں، ملکی ءِ تہا کہ مئے زند گوزی، اودا قسمہ قسمیں کاگد ما بیاریں و بگوشیں کہ اے نوٹ، اے ہزاری، اے 5000ی، اے فلانی، اے آئی۔ بلے ہمک نوٹ، نوٹ گوشگ نہ بی۔ ہمک زر و اسکناس آ قبول نہ بیت۔ ہما قبول بیت کہ اصلی بہ بی، حقیقتی بہ بی، ہما ملک ءِ طاقت و واہندانی گورا آ رہگیج کنگ بہ بیت۔ ہمے پیما اے دنیا ءِ دودانی تہا و رہبندانی تہا ترا باز اے پیمیں دود و رہبند چم و نظر ءَ کیت انت کہ ہر یکے پہ وتی منا پہ وتا یک جانے و یک روحے و یک ساہے ءِ واہند انت۔ بلے ہمک دود و دین کہ آئی نام دین بہ بیت، آ قبول نہ انت و اصل قبول کنوک اے چیزانی کئے انت؟ اللہ۔ چیا کہ اللہ انسان ءَ را پیدا فرمائینتا، وتی زمین انسان ءِ دستا داتا، وتی وسائل انسان ءِ اختیار ءَ داتگاں و اے اللہ ءِ بندگی اللہ ءِ حکم انت۔ وقتی کہ اے اللہ ءِ حکم انت، گڑا اشی واسطہ اللہ ءَ ہمے راہ ایر کرتا کہ اللہ ءَ وتی کلام نازل فرمائینتا، وتی آخر رسول محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ءَ پاد کرتا و انسانیت ءِ دیما اوشتارینتا۔ نو اللہ فرمان کن کہ ہمے چیز انت اسلام و ہمے چیز اللہ ءَ قبول۔ اشی علاوہ دگہ راہ و رہبند اللہ قبول نہیں۔ فرمان کن کہ ان الدین عند اللہ الاسلام، ہما دین کہ اللہ دربارا قبول بیت و اجر و مزے سبب جوڑ بیت، آ اسلام ہے۔ شر، وقتی کہ دین اسلام ہے، گڑا اے یہود کہ دینی منوک ہے، عیسائی دینی منوک ہے، آ ہم ہمے وتی گپے تہا تا اے جاہا راست انت کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ قاصد و رسول انت و آئی سرا اللہ کتابی نازل فرمائے۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ رسول انت و آئی سرا اللہ کلامی و کتابی نازل بوت۔ اگرچہ عیسائیانی درہینانی عقیدہ پہ حضرت عیسیٰ علیہ السلام رسولی نہ، آ گوشاں نعوذ باللہ خدائے بہرے، بلے حقیقت ہمشی کہ آ ہم اللہ بندہ و رسول۔ نو فرمان کہ گڑا اے ترتیب چی؟ پدا ہم اے دین کہ اسلام ہے، ہمے اسلام سرا بوتگن موسیٰ و عیسیٰ علیہ السلام و اے دگہ نبی و رسول پیغمبر کہ اسلام اے حوالہ یا ما پجارا پکرائینے کہ ہما دود و رہبند کہ آئی تہا انسان وتا وتی اللہ سپرد کن، اے ہمے دور و زمانگے ہر رسولے کہ اتکا، آئی طلب و تقاضا ہمے بوتا۔ و اے خبر کہ ہر دور رسول سرا اللہ کلہ و پیغام اہتگا، ہما دور مردمانا ہما دور رسول سرا ایمان ضروری بوتا۔ گڑا اے چیز ہما پیغمبرانی دورا بوتا و ہما اسلام بوتا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آوری و رند گڑا تمامینانی خبر کیت و پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوشتین و اللہ فرمان کن کہ ہمے دین اللہ را قبول ہے، اشی بغیر دگہ دان۔ گڑا اہل کتاب چی بی؟ وما اختلف الذين اوتوا الكتاب الا من بعد ما جاءهم العلم۔ اے کتاب واہنداں کہ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑہ کو، ما حق۔ قالت اليهود ليست النصارى على شيء، یا ایک قالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه، وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى۔ اے تمام گپ گوستگیں امتانی۔ گڑا آیانی آ خبر کہ اے گپ اتش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیگا و رند، گڑا آ خبر بایدیں آیاں مہ کرتیں۔ آیانا تورات و انجیل تہا ہم ہمیں حکم رستہ کہ آیاں محمد صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیارت و آئی راہ بلدیا قبول بکنن۔ بلے آیاں اے پیم نہ کو۔ چیش کو؟ اختلافش کو، بلے کدیں؟ من بعد ما جاءهم العلم، رندا کہ زانتش کہ آ کسی کہ مارا آئی ودار و انتظاریں ہمشے۔ ہما کسی کہ رفاقت و فرمانبری و رہشونی مارا حکم رستا، آ ہمشے، ہمیں محمد صلی اللہ علیہ وسلم جندے۔ بلے انگت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبرش نزو۔ پہ چیا؟ بغیا بینہم۔ اے ہما حسد و کینگ سبب ات کہ آیانا چہ اللہ کلام و چہ محمد صلی اللہ علیہ وسلم ہست ات۔ بلے خیر، ومن یکفر بآیات اللہ، ہر کس کہ اللہ آیتانی منکر ببی، گڑا بزانت کہ آئی ہبر گار نہ انت، آئی حساب گار نہ انت۔ فإن اللہ سریع الحساب۔ گڑا آرا اے خبر زانگ لوٹیت کہ اللہ زوت حساب گروک انت۔ اے گپ پہ اے خاطر انت کہ یعنی ایک رویں خلاص کہ مارا جست کن، زوت ترا جست بیت، زوت۔ و آ راج و قومانا کہ اللہ توان و بودے داتا و آرا شر کارمرز کنگے بدلا خراب کارمرز۔ اللہ و اللہ رسول راہ زورگے بدلا اللہ و اللہ رسول خلاف راہ بروت، فإن اللہ سریع الحساب۔ زوت اللہ آیانا حساب گروک کہ اللہ آیانا ہمیں دنیا تہا عذاب سرا کاری و عذاب سرا اہت تمام قومانیاں کہ گو اللہ و اللہ رسولاں پہ جنگ پاد آتت۔ یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف جنگ پاد آیگ ہم موسیٰ و عیسیٰ علیہم السلام خلاف جنگ۔ اللہ پیش داشت۔ کمکیں وقت تہا یہود ملک و مال و دین و دنیا تمام چہ آیانی دستا پچ گرگ بوت۔ کمکیں وقت تہا عیسائی کلیں سلطنت الف تا یا ختم۔ کمکیں وقت ءِ تہا، دیر نہ گوست۔ اے 4 و 5 سال یا 5 و 10 سال عمر نہ۔ عیسائی سلطنت شوت، مجوسی سلطنت شوت، یہودی حاکمی و کہدائی و کماشی شوت، مشرکین مکہ، اطراف و کش و گورانی ہرچی کہ ایدگہ راج و قوم اتن، مشرک و منکر و نہ منوکیں، تمامینانی گردن ات و اسلام ءِ پالوپ ءِ تہا، اسلام ءِ تند ءِ تہا بندگ بوت۔ فإن الله سريع الحساب۔ یک۔ و سریع الحساب قیامت ءِ تہا ہم کہ اودا انسان ہمے خیال کنه کہ باریں چینکہ وقت لگی، مئے حساب و کتاب و مئے جست و پدانی جواب دیگ و جہنمی و جنتی بوگ ءِ فیصلہ یعنی، فإن الله سريع الحساب۔ اللہ رب العزت زوت حساب گروک۔ و اے خبر زانگ لوٹیت کہ اسلام اللہ ءِ دربارا اعتبار داری۔ اسلام اللہ ءِ کلام ءِ، اللہ ءِ کلام ءِ ہما تعبیر و تشریح کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سنت و آئی عمل قرار گی، یعنی قرآن و سنت۔ اشی و بغیر، اشی و ابید دگہ راہ نیست کہ اللہ ءِ دربارا انسان ءَ را ببارت و سر بکن و انسان ءِ دنیا و آخرت ءِ عزت و سربلندی ءِ سبب جوڑ ببیت۔ راہ ہمے یکیں راہ انت و ہمے یکیں راہ ءِ روگ ہر یک انسانے ءِ دنیا و آخرت ءِ ضرورت و مجبوری انت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان ءِ وقت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و کترہ مئے شمئے دنیا و آخرت ءِ توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.